کݙاہیں توں وی تبدیل تھیسی۔ واہ واہ۔ کیا بات ہے۔ زمانہ ہی توں وی تبدیل تھیسی۔ تے تعداد حق دی قلیل تھیسی۔ واہ واہ۔ توں ݙیکھ فیصل علی دا دشمن، بروز محشر ذلیل تھیسی۔ نعرۂ حیدری۔ واہ واہ، زندہ باد۔ بڑا گھندے۔ میرا وہ، اللہ واسطے توجہ، تھوڑے جے ٹائم واسطے۔ ہک وچ نکی جی عرضی آکھو تے گھر چھوڑاں۔ ہولے ہولے ہی۔ تے ہو سکدے کجھ دوست کجھ ٻیا مزاج رکھدن، میں ناراض نہ تھی ونڄن۔ ایہا لائٹ بھل ونڄے۔ اے جیڑھی تعریف میں کریندا ٻیٹھا ہاں، حضور، میرے نوجوان بھرا پڑھے لکھے، ذرا سماعت فرمیسو، توجہ فرمیسو۔ ناں لکھ ݙیو، ہک وار ناں لکھ چا۔ سڄݨو، سجھ ابھردے، حضرت صاحب، میں تہاݙو تاڑی ٻیٹھا۔ سجھ ہیں پاسوں ابھردے نا، تے ہک دفعہ تاریخ اچ ہے کہ سجھ ہیں پاسوں ابھرے۔ او کیوں ابھرے؟ ذرا توجہ کریسو، سجھ ہیں پاسوں ابھرے، اوندی وجہ کیا ہے، ریزن کیا ہے؟ ٻی ڳالھ ہے کہ ایں گھرانے دی تعریف کرنا صرف شیعہ والے نہیں کریندے، سارے مسلمانیں کوں کرنی چاہیدی ہے، بلکہ اے او گھرانہ ہے جیکوں غیر مسلم منیندن۔ نعرۂ حیدری۔ واہ واہ، جیو۔ سجھ ابھرے سئیں سڄݨو۔ قاری صاحب۔ ہاں۔ کیتی عرض فرشتے رب اکبر۔ واہ واہ۔ فرشتے عرض کیتی ہے۔ کیتی عرض فرشتے رب اکبر۔ واہ واہ۔ اڄاں ہݨ تاں سورج ڈھلدا پئے۔ وت کیوں پیا ولدے مشرق دو؟ اڄ کیوں قانون بدلدا پئے؟ او ݙیکھو، اللہ تعالیٰ فرمائے، او ݙیکھو میݙے مدنی دا۔ واہ واہ، کیا بات ہے، جیو۔ ساݙے معزز مہمان تشریف فرما ہن، معزز سڄݨ، ناں وی لکھ وے، ناں ݙسو تے میں بھل نہ ونڄاں۔ حاجی احمد صاحب، سردار حاجی احمد صاحب۔ سئیں سردار حاجی احمد صاحب، گھوٹ صاحب دے سوہرا سئیں تشریف فرما ہن۔ سئیں welcome, welcome, welcome. انہیں ٻالیں کوں نہیں بھیج چھوڑو، چھوٹے بچے کوں نہیں بھیج چھوڑو پچھوں تے۔ او ݙیکھو۔ واہ واہ۔ او ݙیکھو۔ سورج واپس ولدا۔ واہ واہ، کیا بات ہے۔ جئیں ڄلݨے ڄلدی آوے، شکریہ۔ قصیدہ سئیں، سڄݨو ݙو مصرعے۔ شاہ صاحب، جئیں ڄلݨے ڄلدی آوے، مولا علی دی شادی ہے۔ جبرائیل امین اعلان کریندا پئے۔ صرف ݙو مصرعے سماعت فرمیسو مولا علی دی شادی تے۔ واہ واہ۔ جئیں ڄلݨے ڄلدی آوے، جبریل کر منادی۔ جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی اے۔ جنڄ کیڑھے پاسے ویندی پئی؟ جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی۔ جئیں ڄلݨے ڄلدی آوے۔ سئیں غلام فرید شاہ جتوئی صاحب، میݙے پیارے دوست، میݙے شادی والے صاحبان، میݙے میزبان، شکریہ۔ جیو شادی مالک، جیو۔ سئیں میݙے پیارے دوست، میݙے میزبان، سئیں شام گل صاحب، ساݙے شادی والے سئیں بسم اللہ مٹھاݨی صاحب، جناب ٻہوں مہربانی۔ ساݙی دھرتی دے خوبصورت صحافی، سئیں شکریہ جناب، شکریہ۔ جئیں ڄلݨے ڄلدی آوے، جئیں ڄلݨے ڄلدی آوے، جبریل کر منادی۔ جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی، جنت دے بادشاہ دی، جنت دے بادشاہ دی۔ شکراں دا، شکراں دا آ پڑھیا جبریل نے ترانہ۔ جیو۔ شکراں دا آ تے، آ تے۔ جیو سئیں۔ ہک دن بلبل کوئل ٻولی، کوئل اللہ والی۔ ہک دن بلبل کوئل ٻولی، کوئل اللہ والی۔ کوئل تیݙی مٹھی ٻولی، توں کیوں رنگ دی کالی؟ کوئل آکھیا میں کالی ہے کمل نبی دا کالا۔ او کملی ہے کھل کے سی، ہے سوہݨا کملی والا۔ جئیں ڄلݨے ڄلدی آوے، جئیں ڄلݨے ڄلدی آوے، جبریل کر منادی، جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی، جنڄ ویندی پئی اے مدینے، جنت دے بادشاہ دی۔ جی صاحب۔ نے پڳ ٻدھائی، یعقوب ٻدھیا ڳانڈھا۔ شکر رب دا آ کے پڑھیا جبریل نے ترانہ، آدم نے پڳ ٻدھائی، یعقوب ٻدھیا ڳانڈھا، یعقوب ٻدھیا ڳانڈھا۔ ٻیٹھا کریم آکھے، ٻیٹھا کریم آکھے، شادی ہے ٻہوں ثوابی، رن ویندی پئی ہے مدینے، جنت دے بادشاہ دی۔ رن ویندی پئی ہے مدینے، جنت دے بادشاہ دی۔ جیں ڄلݨے قلندریاں دے۔ جیو سائیں۔ کئی آخری مصرع سڄݨو قصیدے پاک دا۔ مولا علی دی شادی دا میزبان اللہ۔ مولا علی دی شادی دا میزبان اللہ۔ زہرا کوں ݙاج ملیا قرآن تے مصلیٰ۔ زہرا کوں ݙاج ملیا قرآن تے مصلیٰ۔ دولہا خدا دے گھر دا، دولہا خدا دے گھر دا، دولہا خدا دے گھر دا، ٻچڑی ہے مصطفیٰ دی، جنڄ ویندی پئی ہے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی ہے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنڄ ویندی پئی ہے مدینے، جنت دے بادشاہ دی۔ جنت دے بادشاہ دی، جنت دے بادشاہ دی۔